جي راڄڌاڻي ڪراچيء جي ڪيترن ئي علائقن مان برسات ۽ سيوريج جو پاڻي نيڪال نه ٿي سگهيو. صدر واري علائقي کارا در ويجهو ڪپڙا market, furniture market, wholesale market سان گڏ ڪيتريون ئي مارڪيٽن مان سيوريج جو پاڻي نيڪال نه ٿي سگهيو. کارا در مان ڪيترائي خاندان گيس، پاڻي ۽ بجلي نه هئڻ ڪري پنهنجا اجها خالي ڪري محفوظ هنڌن ڏانهن منتقل ٿي ويا آهن. سيوريج جو پاڻي نيڪال ڪرڻ لاء آيل ڪي ايم سي جا ملازم رڳو ڪرسيون وجهي حال ۽ احوال ڪاٽي پنهنجي ڊيوٽيء جو ٽائيم پورو ڪري هليا وڃن ٿا. سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي دڪاندارن جو چوڻ هو ته ڪيترن ئي ڏينهن کان پاڻي دڪانن ۾ بيٺل آهي جنهن ڪري ڪاروبار کي ڪاپاري ڌڪ رسيو آهي. ڏيڙ مهيني سي يي نالا کودا هوا جگه جگه کود ديا هي لوگ گر رهي هين هماري دڪان پي نقصان هوا موٽري جل گئي هين پاني ڪي سلائي مشين ڪي مارڪيٽ ڪي حالت ديکي يي ڪتاب والي ڪي کڙا هوا بيچارا اس ڪي ابي يي دڪان کولتا اس ڪي دڪان آپ ديکنا. پاني جمع هوا ڪي لوگو ڪو بهت نقصان هوا يعني مين ارب نهي خربو مين لوگو ڪو نقصان هوا اس طرف اور آگي ڪي طرف بهت نقصان هوا بهت ابي بي پاني جمع هي وهان ليڪن اب يي هي ڪي يي تو گورنمينٽ مل ڪي ڪوئي ايسي ترتيب بنائي آگي ڪا جو معاملا هي جتنا پاني جو هي ڪل ڪم ٿا آج پھر يي پاني دوباره وهان سي آيا هي اس لئي ڪي وهان پر جو هي نا انهون ني سيوريج سي پاني نڪالا يهان گٽرو سي پھر نڪل آيا. ڪر نهين رهي هين ڪام جو ان ڪي محڪمي هين ان ڪو ڪام ڪرنا چاهيي توجه ديني چاهيي ڪي ڀائي يي سارا نظام صحيح ڪري آج تڪ نهين هوا ايسا. يي نالا جو هي يي کارادار ڪي علاقي سي يهان سي گهومتا هوا يي سيڌا اسٽوڪ اسچينج نڪل ڪي باهر جاتا هي. دڪاندارون ڪا تو بي حساب نقصان هوا هي ٿوڙا نقصان نهين هوا هي بي حساب نقصان هوا هي. پاني نڪالني والا ڪوئي آيا نهين ڪوئي پرسان حال نهين ادھر. اچھا يي جو مشينين وغيره لگائي هوئي ڪيا هي يي صرف دکاوي ڪي ليي يي خالي دکاوي ڪي ليي اتني دن سي مشينين لگي هوئي هين ڪجھ پاني ڪا نڪاسي نهين هو رهي هي بجلي ڀي 6 دن بعد آئي ادھر. دڪاندارن چتاء ڏنو آهي ته جيڪڏهن پاڻي نيڪال نه ٿيو ته سخت احتجاج ڪيو ويندو. ڪپڙا مارڪيٽ جي دڪاندارن جو چوڻ آهي ته گذريل ڪيترن ئي ڏينهن کان سيوريج جو پاڻي بيٺل هجڻ ڪري ڪاروبار کي ڪاپاري ڌڪ پهتو آهي. سندن چوڻ آهي ته جيسيتائين نالي جي مڪمل صفائي نه ٿيندي هي پاڻي مهينن جا مهينا به نيڪال ٿيڻ ڏاڍو مشڪل آهي. ڪئميرامين غلام مصطفيٰ رند سان Bashir Sanjrani, Sindh T V news, Karachi.